بسم الله بسم الله صحابتي سو دوالا عرس انا كذا هل الدونه ارنت مقامك مقدشو فضلا هل صقر هل شير قريو كرم كهل بوحيو تودو عمد عرس عاوه هل شير قريو ان شاء الله مقامك مقدشو حالته اودن بيه يعني كذا هل الدونه ان شاء الله تعالى هل الشير قريه كورم كان لبوحيو ضد وعوضه ويفرن تاي ولا هو دقيب قيل كرا محا حل اه قبل كبنادر محا قبل كبنادر مقام كي سور تاقن محا قري ادي ادقنت هاي او اد قري قادة الله ده هاي الباب كي سهل الله يفره حيالا ضدكو انا اسويديان وباهن بانك هل دونا ان شاء الله مركا هل صوغل ان شاء الله ضد ومعناها سيان وفرنو ان شاء الله لغو ده فائدستو waxaan kaga hadli doonaa xaaladdii ugu dambeysay magaalada Muqdisho iyo maqaamkeeda xildhibaanada waxa looga baahan yahay arrimo badan baan ka hadli doonaa insha Allah hal si share gareeyo qof kasta si share gareeyo si macnaha dadku ay ugu faa'iideystaan waxa aan kaga hadli doonaa arinta oo maqaamka gobolka Banaadir oo moodid in la isku haysto wali in wali aad moodid in wali meeshu dulm uu ka jiro macnaha oo oo aad moodid xataa hadalka baarlamaanka xataa la isku ogoleeno oo Muqdisho inuu qof ka hadlo aadsan la ogoleen arinta ayaan caawa ka hadli doonaa ma fahanti marka lays hala sheer garay insha Allah waa dood fiican caawada oo qofki diyaar u xataa ka qayb qaadan karo ma fahanti marka hala sheer garay qof ku dhaafo macnaha aysan warka loogu soo celin marka qof kasta macnaha hashir garay barnaamijka doodaha nagala qayb qaato waa maxay macnaha Muqdisho waa maxay gobolka Banaadir waa maxay maqaamka Muqdisho maxaa hortaagan doodu macnaha caawa kaga hadli doon insha Allah waa taa ma fahanta la soo qayb galay insha Allah yaa ilaahi ردتن بركيسن أدام كجرين أنا وايدنك تلافدي أي قادة تدويناك تدويش دوري داربان تاغن هي دان سنة دول بوا قادة إنو ندي وايدنك الله شير غري الله سي شير غري فضلا حالة دا أنك كهال دي دونا وامد حساسي أه أو رياليتي كهال دي سو أرنتان أو أدمو ديد مغالة دي مقدشو أولي لسكو هستو بأعان لو أقولي qof qof gurigiisa taagan oo hadana dhahayo kaale albaabka halay furo waa wax cajiib ah oo maanta wax la yaabo ah marka qofku daacadda ah meeshu waa ararkaysin maanta baarlamaanka qofka Muqdisho ka hadlay buuqa lagu furayay qeylada intaa waxaa la diidayaa xuquuqda dadka ay leeyihiin 3 milyan oo qof xuquuqdooda ayaa la hortaagay waxaa hortaagan in yar oo la soo diray baa hortaagan oo diidan in Muqdisho ay hore u socoto in Muqdisho ay yeelato maqaam in Muqdisho oo 3 milyan iyo bar oo cashuurta bixiyo nolosha dad kale ay ku dhisan tahay la yiraahdo maba wax xuquuq ma lihidin xuquuq ma leh marka taa oo aad moodid wax ummaddu inay ka gadoodo loo baahan yahay inay ka banaan baxdo loo baahan yahay bulshadu inay isku timaado loo baahan yahay bulshadu inay ka hadasho loo baahan yahay gobolka Banaadir waa caasimadda Soomaaliya waxay ahaa jirtay 1000 sano ka hor ayay caasimada Fooska Dagaam iyo Cadaan iyo Madow ayay waxay u ahayd caasimad saasay tahana maqaam iyo doorasho iyo xorriyad bay lahayd marka annaga maxaa diidan hadda inay maqaamka Muqdisho ay yeelato micnaha sida deegaanada kale ay leeyihiin maxaa na hortaagan maxaa noo diiday in Muqdisho ay hore u socoto maxaa noo diiday Muqdisho inay la jaanqaado deegaanada kale waxaa noo diiday waxa waa dad aan ogoleyn horumarka magaalada Muqdisho war 3 milyan oo qof magaalada ku nooshahay laga bixiyay cashuurta ugu badan laga cuno raashinka ugu badan hal qof 275 xildhibaan iyo 54 senator lagu daro markii lagu daro ma jiro hadday ugu badatay dhowr qof cashuur bixiyaal ma
شور بحيال مع شور تلاقي صوت جرى أيها وحلوسيا أيها أيها وحلوسيا تاوي كنت سنيسا إن عاصمته أي تهي خويدي دالكا خويدي دالكنا أي أوبا أنت هاي حقوق أي لا هاي تتك ديغانكا أتوكا كمدعين أتولوينكا تتك إن يورب جوجو تولك ستو وحي لا هاي مامول يوحي لا هاي غلط ديغان وحي لا هاي مامول وقاسي لا هاي ودولد إن شغاكو لهين وتولوينكا دقنتين بل كورن مقالة 6 مليون كنو شاي هادانا لديدة حقوق دو دي كورن هادانا لديدة سيدة انو لالا هاي اللي دي منو لانيسين دوغاق باتين دوغاق نمدين كنو لالا لعاكتين ناعونا انا وحان دونا سمينينا الليرة وحاسوا ودول نمو ودوغا نمو ووحدي دان نلاش بني آدنك ما انت وحاد أركيسين بارلبانك مركو حلباء عربي وكهدلاي بوغ قيلاد اللي قفوراي واركيسين يا كفوري waxa ku furay nin deegaankiisa maamul u heesto nin deegaankiisa maanta oo nabad ka jirto nin deegaankiisu asaga u qaastahay marka keegana aanale kaadana kugu lihi waa macnaha waa waxa Soomaali dhibtay waa waxa Soomaali dhibtay hadii Soomaali leenin nidaamki siyaad barro kale xoog ku heesto kale ayaa dalka dhin xoog lagu wada heesta Muqdisho marka way ogolaalahay macnaha laakiin tan maaha Muqdisho Muqdisho barashar qaas ah lagu haya أنا قوم حاعد سنة يا أخي اللي بعنا ده متلي قبل كبنادري أنت عقودة دو دو ده شو موشين هلا كان سيد حبسة قبل دي حبسة هنا حبسة دي قبل ده ده شيء قبل ده أول دلي وهذا وجدين موشين كهوان كقندة دو ده موشين هيك كانت وأنا لا أنسحي الضرات مرك مقدسه محد دي اللي بعنا ده هديك طب كت هاي وما أنت قدو ده ما أنت سلادي مستوى بعروي عربوي بين بيني كل معناها أدودي معناها دل حقي تحل بانده أدودي هذا يرون كتهاي وحن لنا هاي ولا ليالو وحن لنا هاي حل بانده أدودي هذا يطب كتهاي وحن لنا هاي ولا ليالو ولا ليالو وحن لنا هاي موشين بر إلا يعو موشين دياري وسد حي تبون حل بان بان يقال ربا أو موشين ديارس موشين كاسو إن برلبانك العود قليو سد حي أفر إيه طبعاً سنتر أو كويرتها مقالات مقدسه أنا أجنهاي إن كويرتها أنا أجنهاي إن موشين كاسك جيان حلبانة أدو ذي مقامك مقدسه أو أد موشين أي ككيران أنت قبل كبنادر سي أفر إيه طبعاً سنتر أي أهلان مقال معناها قبل كبنادر حقودي سو أهلان حق بيقوله إن موشين كيران هو هذي طب كتاوى وهذي طب كتاوى معناها وحي شيغانا اي ضد اي دغالك اي شيغيان صوتها موشن او كيني كران وا قصب دي 13 خلدبان اي سو قرتي تيرا برامجكا 4تان اي 14 خلدبان او سنتورا او غوبلكا بنادر حق قول ليهان ودنا وا ان عود لغليا عود با لغلين عود كلا غليو ميشو او بتا لا قادانيا كامبين كاي سمينيان مانتا وا اركيسن خلدبانده انت بدن وحي اوغليين ان مقدسو اي مقام يلت أنت بدنا وحي أقولي إن مقدسه إن مقام يرد إير أو دنا استيال بعد ديدن أو خوقي لنا يقفك كهلا يحقي سقبل كبنادر تك حلبانة دي ما أنت عارين تكهل سأدي أت بيجو ماتين سودو وين لكن حتى يطلب كت هايو إيه بن بن ودين موشين هاد ياريان عاوة موشين هاد ياريان برينا جوجان قدون كسرها جيان بعدين تكون عكتر ولا قد دوليا إسلام عالين تاسن عقبة لقلنا يا معنا لكن إن مالين كستوى 10 جرني لقضب تضباتني أفر للدهاي أو آن دمامب بقول تضباتني أفر مبال دمامب أيها وعليه مقدشو مالين كستو قضب كاس كقدو دينا اللي ورما يا قضب ما جرم إيشا إلا بادو كل دار شي ورنولشينا لدي ديا نولشينا لدي ديا وراوينا ما إنا دير تاوة وإنا دموشين كان تاوة وإنا الحقوق دي النس آد حوق أقو هذا الشان إنك استوى عيبته إنك جرجيسي ما أنت داعي هالليفور تونك هو عيب إنك داعي جرجي هالليفور ورانا جه هوية دتك هوية وعلنا والهردة ذك كع وانت عصو السنة يعني يقولوا كرسعدي انت عصو السنة يا سك عانني لبري بحد كوي ستين و بحد ما أنت كل دواتي سنتين لأن يردي النوارك تشتغل قانا جامعة دي هو يوين كبحيان وحو جنا إنجنيرية كود بحيان شغلة عام باكو هزت قبل الله دكوا كي ماذا أي حفيسة دي الدولة حفيسة دي ذلك الجو قبل الله دكوا كي ماذا أي حفيسة دي ما الدولة دي كشقيناي
المهم مقدشة وحكو برتينا طوال العنصريين يا والعنصر حل إلا حلبان جينا يمالي حلبان هر أرض يمالي حلبان معناها قف حلبان كستو حسكي إلى ألنا يا قبيلي استال قدها ومد قدح جو هاهلين ورحب هذا يدان يرضا وحبارتو ويباهين وهان ترك بجاج وذا ياجر انتا سو كن او دولار لغسو بحي عنو قبا سول اي سناق اي باري كي يمن اي باي اي باكول كي يمن اي جبادا كسماي اي كي يمن وحوا اي حفيسي دولد دي كشقيا تركوب على سمي ما انتا حفيسي دولد دو واحا كشقيا واحا كشقيا واحا داد قاسا يا كشقيا داد ديگانا دو سوار لستو ما انتا واحا دار كيسي مبوتو لان او كدو ديسي هوا دا عناق انتا سبان داد دول مرتي واحا ان سو مالنا اي شركي دا نغالا قيب قليا وربنات ديري محالا إلا دا ايضا محي او حقوق دو دي مرك بنادر او حقوق دي مي سويديين بنادر حقوق دي ما اللي سويدي ولا اسمه ويدين معنى هو بنادر وسعر مانا واي سعر مانا عد اني قد لي سدوني سمالا انا عانهان لس كم ما شو ايال الدونية بدح وينك كستوي مادنا او ربو انو عانها سس كم ما شو سبطو هده مقام مقدشو يالتو قبل هذا كلا ولا سناني سبر سنت تكبحيان أي وحيكون بحنا يعني عشرة أي بحيان بنت لها دشان يتمان على جربة بنادر شان يتمان شير شبال ديجان كستو بقول كي بشان يتمان عشرة الدولة ده أسكال لكن مقدش هو سديتني شان شان يتمان كسهر تنا والله قد ضبط تجا شان يتمان كسهر تنا نمن با هوتيل كود جنا يورب يا أمريكا كتجا هوتيل كود جنا كل راح يسني أو ما فرد كود الرد الدولة ده نبضي نالي فيسبوك هذا كعينه ما ضحدي دلك ما ده حدي قرنك إسوم مرتي الشيخ شريف حاس الشيقي كو عيني عن شورتي لقى قادو هو يوين كودي أيها هدانا لقو عيني ما ده حدي هوي أيها لقو عيني مركا عنقو مركا سيا أنوالانينا مركا ملي سويدية تا سيا أنوالانو ملي سويدية ورقفك حاق بو قولي يهي حاقو دي سينو كهل قفك حاق بو قولي يهي ديغان كيسا يدد كيسا إنو قدودو بقول هالقفاني قفان بالجيجا اسكو قريرنا قرابنا يا ما نكست هندنا اللي سمحيتها محاربتها سمحيتها وحكا اللي ست مع ما إذا بدرالتها والوحيرية سوى كوة أنا قان قرابة الهايبة يهنددي وسي حقوق ضدت كاد أقوى هذلي كرتا وعلو شي شقيست علو شي سكفعوا أكاس وحو كيف كريا لما دا سبقل يسدح دا سبقل أو فرماجي يكون لي سيسين يا سي وحي وقال سنتها 8 مليون إنا وحش وسدح مليون مقدشو كلنا وانت قبل هذا تنجوك تدين لسكو الدار مقدشو حافظ كنا ولا كوضا بضن هدانا حقوق بيهستان هدانا وحي هستان نظام ايغا اقار محكمة ايغا اقار اديغو حكو حكومنا يكي هرقيس كي مدا كو حكومي حرالي حكو كي ماذي قروا ايا حرالي كو اساقا كو دعويني حرالقوين وكو حكومي مركا اديغو انتاكو فكانيسا مركا اديغو انتاكو فكانيسا garow ma laga yaaba maanta nin oo reer muqdisho inuu maanta oo xeerlaali ka noqdo in nin oo ka tagay galmudug inuu qaadi ka noqdo ma laga yaaba waa maya ma dhacayso laakin anagu waanahay macnaha ila dugaag baanahay moqti qofku dugaag hadduu yahay oo dugaagnimadiisa oo galeen waa dhib war intaas oo sana maanta dalxa wuxuu ku yahay war wuxuu buur hakaaba toddoba laheed wey buur hakaaba ayaa toddoba وحال هذا اللي تضبح اللي مان وروحوا يري ويسيل ما ما تلوين أو إيش يجاي أو كويا له قرنا إياه سجال سجال هاي بقدشون الله بين هذا بل دول مجاس أرك إله بعد كقول درشي نقولها هاي بل أرك ولي أنا كيف فكرين ولي أنا كيف فكرين بل حوينيها هوية سكر وح أمسية هاي هذا نضارد وح كاردي وح نقمس ورا هذا ما جارت هذا وح سكرك يا كان إنا ما أنت مرن realityga dadku suma sheegan war xasi sheekh madaxweyne asaad dalka ka aha wasiirka arimaha gudaha dowaa ka aha ayaga kaliya ayay ku xirneen inay maanta saxiyaan sheekh shariif iska badaa waxay baa dawladdiisu kumeel gaar ah awood maanta aan lahayn macnaha maanta inaan baryo tuno waxaan loo keenayso anaga waxaan aaminsanahay ninka madax noqdo in nin daarood oo wax ka dhigi karo war adaa majority 99% boqolkiiba 99 Soomaalida hartay boqolkii 20 ma dhana adigii ay waxa laga dhaadhiciyay boqolkii 61 inaad wada qaadatiin 61 xilibaadna qaadatiin aad isku mid noqotiin dadka dhana isku noqotiin marka see xaqooq loo helay adduunku majority minority xukunta
مريكن كوارت عدانكا حكومة عدانكا أبدا أوباما بس صور نح قال سوما واسجنا أريم قاس الله قالها أريم قاس الله قالها بس صور نح قال ما فهمتين مركا أنا وح عند الله والحقوق دي إنه وقع وردتكم وقع إذن كها يسفيرننا نمن كان توجد أهو أو لا لوش قاضنا يو أو نبضنا ده أهو سياسيين ته أهو وركو قع لأن يرى نظيفة لأن يرى بسيل لأن يرى هراء أسعته كان سنة مش بارلمانك كان سنة لأن يرى هراء أسعته بارلمانك كان سنة الحقوق ده ما أنت محيتها وردتني ما أنا ما أنت إذا هي سوا معي والغلا يا بيا هتا قبيل كهدش ورا واحد تا قبيل كهدش والغلا هلايا هتا ما أنت قبيل كهدش والغلا هلايا حلو قول لي وريا وا قبيليستا قول لي ور قبيليستا وما ضرنا ورعاوي كوحيه مالك استحس الشق عيني او كوحيه مالك استحس الشق عيني او كوحيه حس الشق مالك است عيني او كوحيه الشيخ شريف عيني او وا قبيل ما انت فرماج لو ديبي ما عرفتن ما انت فرماج لو ديبي ايغو قيل لا ما عرفتن مركا ادون كان معناها وا قبيل صومالي قبيله اله وكللي قبيل كيا ولي الروائن مدب مدك كالي تاتك أدون كان هرمارة 2020 ما أنت إنا انتاقنا نوانا لقيام حقوق ديني أيا وحان أغا آموسينا وحان جير الحقوق ده آلا ده هيكا هذا وان إذن كو واحد دونتين اسكو قبصد هدا دونتين لكا حقوق ده قفكو ولا لكا اللي هاي إنا لدود سيسين بناهن كسوردك كا هذا ما أنت مدحتو إلا يسال لغو جوغا كنتون إلا يسدح كونو قفا دبداها كتاكي هوتيلا ده عشور تادي عنان هبرت مساكين تايان يعني يدر لغا قادي عنان عن شورتا وحلو وقبت ما بين لواتين يلحد الجون إيه كود لولي ايه وحال الله جدت كان هلا نظيفي قريهان على هلا ست إسان هلا يلا يالير ور انت كهر ريس او معنا حقوق ده إدت كان لهايين او معنا هرمارك إدت كان اي لهايين او معنا مقام كي مقالة ده مقدشة ولد بكون سنة كهر اي مقدشة اي مامول اي نظام لهايين فوسك الدقام اي dad cadaan iyo magaalo lagu wado noolaa oo bulshada ku noolaa cadaan haddana ay ku noolaa doonto waay oo la wado ogsoon yahay marka xuquuqdeedu waa inay hesha waa muqaddas muqdisho inay xuquuqdeeda hesha qofkana oo na ka xishoon inuu ka hadlo xuquuqda oo asaga leh meesha lagu dulminaa waa inaa fiirisa meesha lagu dulminaa waa inaa fiirisa wartaliye ciidanka booliska waa dhul bahante gudoomiye maxkamadda sare waa isaaq xeerlaalihii guud waa daarood raadigu se u noolaanay marka se u nool madaxweynihiina waa daarood bal xuquuqda adigu kugu soo aadayso taliyaha nabad sugidana waxa waay waa xaqwa adigu se wax kugu soo aadayaan marka adigu se xuquuq u yeelanaysa maanta taliyaha ciidanka booliska garow ma xukumi karo baladweyne ma xukumi karo baydhabo ma xukumi karo waay adigu kaliya lagu xukumayaa waa marka waxa adiga kaliya lagu xukumay waa maxay war oromo oo kun sano la gumaysanayay kun sano ay Itoobiya gumaysanaysay maanta waa aragta mudaharaad ay sameeyeen nin Mareykanka jooga gurigiisa ka dhex bilaabay qoraalo iyo joornaalo ka dhex bilaabay idaacad yar oo FN gurigiisa ku sameystay ayuu maanta oromada aad aragtay maanta da hoggaanka sare ee Itoobiya waa oromadii la bahdili jiray waa oromadii saa la yeeli jiray ma 10,000 oo qof ayaa xamar laga laayahay oo isu soo baxdo oo daljirka dhaxso teendhooyin ka dhisto meesha degto oo meeshaas ilaa xuquuqda iyo dhagaxyada jidadka dhooban laga qaadayo maqaamka magaalada Muqdisho oo go'aan laga gaarayo ilaa ay ka dhalato 10,000 oo meeshaas fadhiista ma laay ma 10,000 oo isu soo baxda la laay ilaah baa ku dhaarshay ilaah baa ku dhaarshay ma 10,000 oo maanta 3 milyan badbaadis ma la laay hal meel la xirato bis taalada daljirka dhaxsoon xarun ka dhigato oo fadhiisato intaas keliya ayay waxay ku xiran tahay dadnimada magaalada Muqdisho maaha adduunku dagaal waa ka tagay adduunka dagaal iyo muran iyo adduunku waxa waa siyaasad dastuurka waxaa ku ogol banaan baxd sinnabada ku banaan baxd dastuurka ayaa ku ogol xuquuqdaada inaa waadashid marka cabsanin xuquuqdaada u hadal hawiya inaa tahay ka hadal majority inay hawiya tahay ka hadal ka hadal waa inaa ka hadasha Soomaali habar gidir iyo abgaal intay taa Soomaali oo dhanka badan realta hadii la isu sheega habar gidir iyo abgaala Soomaali oo dhanka badan bal xuquuqdoodi aaw marka xuquuqdoodi aaw marka xuquuqdoodi ma maalin kasta waxa baryaysa nin asaaga ma waxa ka baryaysa gurigeyga halay fur war guriga adaa furo karo adaa ina erida ganjeelka iska furtid furo ku taaga karto
انت تاسكري ما السميكر إله بان كوكو دارشي مر لبادة ما حنكسو العلنة ورحل دبانة دا ما انت قدو دي حدي طب كتاي موشين اي سدح يتوبان قف سوقرتا اي بارلوان كيني كران لونا عوضي كرا سيدة حبسو حبسو محال لها حبس دا قبل ديسة حبسو أصلاً ما يسوق له حلبة عنده موشكة يكين توك له ده نماذج كوك يكين توك له حقوق ده هو إنك لا نأنسي إنه يسد حي توان مش كنا عدنا لا قاده لا در بنتان وغضب كتضواتن إيه واحد اللي ير بنتان إسكت دايان حقوق ده كلي بنانك صارك تان ورد ده وضد نقد ما عندك لعنة ورد ده نولان ما عندك لعنة ورد ده وحرق عليك كعب سنة يسد ورهدال له وحيره والله جريشك الما هذا ايا كبت بادي نولشاد وحلا قاقا ذا يمال مقالة ذا ايا لقو حيريا مانا حقوق ذا ذا كوهي ليسا لقو حيرا حقوق ذا ذا كوهي ليسا انتاسو ماسيجا ايسو دعال انتاسو هنددا ذا ايسو دعال كو ضد ايحيقا انيق اي هنددي مالين كستا وان كو حيرينا وان كو يلينا سان يل انتا كان اي دهوي لكن انيق مرنا بلاق ما ياو انان كعب صدو حقوق ضدك طبعاً سد حد مني حقوق ضد أنا عضو ضد أفك الشروط اللي جا قد يجيو والله إني سعوني والله إني سعوني ما سعونيش أنا جا وحاسو سنا حل جي سياد بره أيام ورقده ودوين كود هذا جرني أنا جا نب سناي نب كنا هاي ورا أنا جا نلين يرا أيام وحن صدنا سنا كهر إيه صدنا إلا بس سنا كهر ذلك أو عار النظام حمة يدلني ما يدليس ما توتة وسن تواني يعني دول اللي كانوا كجيري كرنا إله بقى يعني كل دار شيء 2020 وأدونك عرك الدقيو إن عن دول اللي كجيرنا وما وح وحلا قاعدة كرمية إله بقى يعني كل دار شيء وحلا قاعدة كرمية وامي وإنا بلشدو قاعدة وإنا بنا بحية سميسا وإنا نجحية ودوين كي يلا إسكا قاعدة وإنا بلشدو أد برارجيسا قف كست قف كو برارجيكا أو برارجيا وإن ورقضو وإن وفساديو وإن معناها بيجد لغو حريري بلشادة لسامية سي بلشادة برنام بحي دا سامية نيسو ما انتو عاركتين مصر برنام بحي كدعي تحوير تحرير سكوير صدن سنة مدحوين حكومة يا عنقر أو روتي لغو قالي برنام بحو بلابة يا دولة صدن سنة مدحوين أكل دعي ليبيا وقاد اوغيدين انتاسو سنة اوهيستي يا شعب كيردين تونيزيا إتوبيا مرك محاد ديدا مرك محاد نود ديدا أنجا برشدو إني كعدو حقوق ديدا أو هذا الشو أي ترى ورا أنجا سان رمنا سان ما جرتا حتى إني جرن ولا لا أنسنا بتقولين حمان ما نكست ديجان كيساد ما أنت يسوع مالي صباح تلا نجارسي يسوع عارك تبغى هباي سنتاي مقدس هو عارك تبغى هباي سنتاي وا ما يسوع عارك تجرو هباي كسماي هو عارك تين وين والبو ب بينه هو عارك تين وا هباي سنتاي مرك محد ديده مقدشو انه هبه صد محد ديده مقدشو انه هرو صعد محد ديده ددك حل باندان صدن كالسناء لباتن كالسناء نهر بودي ام برشدنا وح اقبانين انا اسكوري جن محان نود ديده ورن يرعو صوبة مسكح له او وح فهمي عن دورن محان نود ديده محان نود ديده وحوا نين عالقاتا لالوشقاتا داد كيسو انه بابا آن كجعل شنبغولو دورن لسي شنبغولو حي كاقر دمانيسا سعادي كاقر دمانيسا $500 when is one day in 2 days ku dhamaanaysa aad ku noloshaada ku weynaysa marka anigu waxaan qaba in qof kasta message kiisa oo gudbiyo qofna oo qof ugu cabsan magaalada muqdisho xuquuqdeeda laga doodo xaqqa waxay u leedahay ee hesho in dulmiga la iska daayo martidu ay ku noolaato martinimo maanta adigoo magaaladaada Ilaahay baan kugu dhaarshay askari gadan laga keeno oo kugu dharbaaxayeenay oo xabad kugu dhufanay oo xabad sigaar oo kugu dilay إلهي من كل شيء بعد هل دور عصية عنق أو مدونة أو قادري هذول مجالات الجو دول بيجاسنا أت كجرتي إلهي من أنت كل شيء من نول البا هو حس من نول البا إلهي من أنت كل شيء نول الماء هو حس نولش وحويا إن أت حرية كل نولات يرب ما أنت مركز جوكتي حرية با كل نوشة وحق الدم وشيء كرتا ما أنت ما كهاد لي كرتي فرماش وعقل تنتهى مديك عنق حنو أديك كل نشة مقربة هذا اللي وصل دريا الرباحية بستولية حبتك على الدالي وسيو ويا ورفر ما جوات حنتها كلنا والظلم با ودها كلنا وان الدولي سد ومد واد دولي استحقوق دو دون بوق اللي دام كلنا ولا على مشان سكاجت تقبان كلنا ما حكومة كرتيد دل كان أقوين تيد مليد هرم أسي وذي كرتيد بنت أنا قدر عيني سنو بنت
ما حال قبته الدولة ده سدح سنة يلح بلاده جبتها محي قبط شرعي الدستور كوما قوليسن دار الشغف يعد ما ديارن أما أنك ما قال هذا مقدش وسوم علين بالفيري إله ما نكون دار شيء محي قبط ما مل قبل هذا أيده وش اسمه محي قبط مركز الدولة محي قبط ميديا هاني فيسبوك يا هاني هسه بنتا وكعانكي محمد سياد بروكا اللي يقول لي ودا الله نسي كعانكي باسان يا هرموتك وحي والرواية دي والرواية دي والرواية دي سياد بره دو قبطي تلكو سان ما هذا تلكو سياد بره دو قبطي تلكو ما انت سيدان ما هذا وحو نقولها دل هرمر دل وحو نقولها دونك لجان قادي لها دولة دمغرادية جرتو او لس دوران اي انقلاب كسمي قف كحن ما جرى ما انت حرية ديني يددني مدين ايو بابي dad baa wixii ku leeyin wuu fiican war Soomaali oo adduunka maanta Soomaali oo ayda loo qaxooti loo soo doorala ayda la iska dhiibi la dimuqraadiyad ma haysan wadamo badan oo kamid Yurub Ruushka ma haysan dimuqraadiyad waqtigan anaga dimuqraad ah waqtigan is dooranayni Ruushka ma haysan ayaa hadda waxa lagu leeyahay nin xilbana oo laaluush siiyay 25 nin oo abgaalo ayagu isku xumeynayo dartood ku soo baxay يا ما أنت وحال اللي قلله يا هاي معناه وحبوق قبته اللي قلله وات هال معوق قبته أرنت شو شجنة وحوق قبته إيشة ما قال هذا مقدسه ولا سوت لا بكر ما قال هذا مقدسه ما أنت الظهر كي في السون وحيكوسو دعاية هو بيال حرد ترك توم لا ما أنت نقرح سكسو حر قرح كفلنا مركا أهو معناها نبدي أهو دور الشدي قفي عض أو بلغ هذا أهو أهو النظام كي فيدراليزم كأهو أو معناها حدوديه تركوبك حدوديه أو تركوبك شعبك أو أنا ما قب إنه دور شدايس ساو دا أنا تركوبنن دور شقف في عد سلة وما بلا أوجب جورجين أنت كنول ما بلا أوجب ما بلا هستوى كارك قفك أو كعضة إلى تل وعضة هنا ما أنت الدجموين هلا جوا تيل قرحي ورجلي واتيل لقرحي واتيل لقرحي هضم واتيل لق ورنتها ما أنت دور شلو قب كرامرك ما أمد على هلاقي يا مرك ما أمد على نصيب أبي la rabaa miya xiradi aad ogeyd turk som eedo intaas ku ne ayaa maanta qarax la la aaday degmo xun 20 nin oo suun isku soo xirta ku feer suun qaraxay isku soo xirto ayaa degmo kasto 2-3 hadii loo diraa ku feeran wixii codaynaa ku baabaayeen marka nin ku guul dareystay amnigi nin ku guul dareystay sharciga dastuur sharciga doorashada dastuurki hadana kula wax baan qabtay waxa la qabtay ii sheegay Soomaali deen laga cafiyay ingiriis CD ka arab marka waxa riwaayadaha filimka beenta la isu sheegayo waa wax aan jirin qofka waa inuu reality ga ka hadla qofku waa inuu ka hadla runta maanta xasan shirsho tagnaayo taga qabyo ninkeeda dhameystir farmaajana sidii u taagee ana dhameystiray waa idin baryaa u taagee war maxaa dhameystiraysa afar sano haddii wax qabo weysay maxaa dhameystiraysa maxaad qabanaysaa maanta afgooyo lama tegi karo xoriyad kuma tegi kartid baydhabo balcad xoriyad kuma tegi kartid marka aawo nabad waa tan ciidamada ay gadoodayaano bishaar la'aan u qaylinayaan u gadoodayaan oo 2 sano taliyaha ciidanka naftirkiisa oo qiray oo yiri qaar aan bishaar la siinaa jir war waay shan waxaa xusuusa inta hadda dhiman inay dowladda bishaar bixinayn sababtoo xilligii lacagaha la kala aruursanayay doorasho loo diyaar garoobayo bal bisha soo socoto dowladda bishaar ha bixiso bisha soo socoto dowladdi nabadii nolol oo faanaysay bal barri mishaar ha bixiso ma bixinays sababtoo ah waa xilligii lacagaha laga kala aruursanay bangiga been waa gubtay la dhahay lacagaha laga aruursanay marka anigu waxaan leenahay ilmaadeerar mawduuciga anigu ku soo noqonayo war maqaamka muqdisho waa muqaddas muqdisho inay xuquuq yeelato waa muqaddas qofki diidi laha qofka ogolaalaha muqdisho waxa waaye waa 17 degmo oo ay ku nool yihiin 3 milyan ka badan ay ku nool yihiin waa inay heshaa dad matalo waxaa yaab leh 275 ilaa iyo 24 hal qof oo Muqdisho ku dhashay kuma jiro hal qof oo Muqdisho maanta la dhigi karo xuduntiisa ku duugan maanta kuma jiro bal bar adiga bar bar ma bala hab ma fahant talkaan daarood yahay weyn nidaam ay kooda joogeen xilligii doorashada 6 Mayd ay ku joogeen waxayna ugu joogeen waxa waaye dadkan ayaa waxa uu gol wada noolaasho maanta gobol wada noolaasho uu ka jiray ii sheeg waagi Siyaad Barre waxaan maqlay nin saacada waxaa loo bedelay Boosaaso
تدك جوجت لنا كسب برنامج بعيد يعني كان نجوده يدهن نما حكومية مقدشو نوحة عينين مجرتين أجورن تركة حساب شراكة ولله أن كل أرشد دول مجارك تاريخ ذو قف كوائن وتاريخ ذو رادية قف كوائن أو رادية ورد مغرادية يا أهم تقانا تمغرادية هوية تمغرادية ذو لقوش شيء جاي وهوية وهاي واحد ريميسا أهلا عبد الله عثمان أي أول مدحوينا أفريكانا أو دل دك دكان كيس جوجو مدحوينا أنا حتى نديدي كري حك كسحوك وقب سكري أو وحر بس ما يكري أي حتى أنا وحواي دور الشدي سهل عض لاقي قال دور الشدي سأي وحال لاقي قاضي هل عضب لاقي قاضي دور الشدي أيوة أقول هذا سي الشرف لأيو كوي أو كوريجي سو علي مهدي محمد لا بس سنة على دورت ربشرة هاي بوقا مركي دعوة تو ميش ميسك صارو داي صومالي عدي ربتها دورت عبد القاسم صلاح الحسن أيوة ها نينكي عبد الله يوسف كوريجي بل عبد الله يوسف وجدين حوق بالله قاله وتو تصدم كل أوتوبيا نص وتة حوق أيوة كوبا حي محكون وكدق ورواد أركتين هاد وحاي من الشيخ شريف سي الشرف لو حوق ويدي وكوريجي حاس الشيخ محمود حاس الشيخ محمود فرماج وكوريجي واكن كرسي وكدق كرسي وحبت كسارته والكرسي كان أديك ملي هذا دك كرسي كان أديك ملي هذا سومالي تبان مليان يكرد حيساه وانا فشلنتي كرسي كان اسكالك وين اللي يرى اسكالك حق با أولا هذا إنا ترى اسكالك بدحوين هم رأيكن انت صدو دي انت سألو يا وريا عقا كدك ساسي ساس با كو فشلنت كبر قحوتي وإلان عمر لنهاي وسنتورد كأدلك ايا دهو يسوريا ساني سان با كو قلدن تاي حقن كدك سوم أمريكان وقلنا شو انت سو أب أبكيس كنوشا كبر يرو قحوتي وكو قشي ayaa dhahaysa maanta agilgilayso maanta adigoo muqdisho ku dhashay xaquudahaadana aad u hadli karin oo aadan dhigi karin war farmaajo kursigan walaalow ha isku dhajin si sharaf la lagu wareejiyo meesha sharaf la iskaaga tag war is casil hadaba is casil iska hanoo banay meesh waay waa ku fashilay meeshaas buu iska jooga war af saddex sano iyo bar oo afar gobor saddex gobernator soo martay ka waran magaalada muqdisho iyo ku xigeenada ay soo martay maalin banin seen magaaladu ku hagaagay mark soo magaaladu hore ugu soconaysa maalin ba hadii gudoomiye cusub la keeno see macnaha uu soconaysa laakin gudoomiyaha marka adigu dooratid markaad adigu dooratid sharaf ay ku tahay qofka bari adiga ayaa casili magaalada muqdisho ku waa inay heshaa golaha deegaan oo ay golahaas deegaanka gudoomiyaha oo xukuminaha doortaan gobernatoraha iyo la kala saaraa maxaa la duqa magaalada si doorashadaasna qofka doorato bari ka degaa dhigi karta bal farmaajo waxaa doortaa xildhibaano oo lacag qaatay bal degma dhigi karta waa ka maanta kursiga xabad ka saartay oo diidanba inuu doorasho qabto oo maalinba odayaasha la shiray dhahay bal kaalay halay dheereey warsaan halay yeelo odayaashi tuugada ha maalin kasta u yeerayo anaga aan ka qabiilada u naqaano oo anagana dulleystay nimanka moryaanta xildhibaanada oo aan bulshada ka nixin noo keenay ayaa maanta oo habeenba maqola la shiray habeen boqolo ayuu wuxuu ula shirooyaa in oo soo ku darsalahay oo maalinba qabiil ula shirooya war dadku dad maaha miya ilaah baan ku dhaarshay dadnimada maanta idinka aad tihiin maxay tahay adigaa dalka u badan adaa deegaanada ugu muhiimsan degan adiguu ha lagu hoos yimaado adiguu micnaha xukun bulshada ilaa tiradaada ayaa kuu ogolnaa wa xukuntid maxaa kuu diiday micnaha maxaa kuu diiday in aad micnaha الحكتي مدحوينه في مرماج بيشيس كسماي مدحوينه كحجينه كين قل مدوك مدحوينه كحين مدحوينه وحي كين دولة فدرال كسومالي الفير إله بان كو قدرش الدولمي غن نوع عاس دولمي غن نوع عاس بالفيري أترالي ولي كتينات إنها اسكوهي ستانو أولي أصعبتو ميسانو اللي دين وحوا وحصح وردات كيان لدوليسن ومدان هويها وحان لي ورداد ككعب هذيك الهوتو يو حاس كنا قلت أرما أرما وابس عريسة ساس كنا نقد معنا ما لك استان يقوله كرتاجنا هذا شرعي أنجرين يقضب أنجرين أنا يقوله كرتاجنا هذا ورما أنت وحي مرة حلي بانك مقدش شو قدو داي اللي قوري هو هبرع يا السوقين يكوريان هو ورقفك حقوق الشري مركات كهلي سي حقوق هذا نكام مو بكو كفر المحاق كفر نيسا ما حد كربتها ما حد كربتها قف كست أو قل كام كنجرو مسج هاو قرا حلوانا إني موشين دياري أنا عوضة موشين كاس نقدون كبار لبان كجيان الله جه الله
أفر يتوان إلايشن يتوان سناتور أو مقالة مقدشو كليجر ليه ده هالسيو أن 4.5 لقود دورنين دات كديغان كأي دورنايا وإن إنتاس لقود بيا عوادة موي إنتاس أفكستو أو ديرا أو والالتنما أو داعادة أو هرمار وهادي رون شيغايا وهادي داعاد كتاهي أنا أوك إنين داعاد كيهن وهادي داعاد كتاهي وحان لين نهي وإني موشين عوادة دياري موشين كاس إيجيان بارلوانكا سي لوغة دودو عدنا لو قليل سيدة إيه شيء قبردان أو دالي حابسة أو دالي أو قيسي موشينك أو هاريما هاوينك كهذا الشيء لو درادنا عدك أغلبية دا كوه شيء مركا عد واهلينا والله با لكن موشينك هاس عد قيلي هيد أيال لسكوه يستا سدح يطبان حلبان با اللوبة هاي بل سدح يطبان كحلبان عوض هال الراديو موشينك هاس قيسة هال الراديو أنا قلت تاس بانقبا بلشدو وحان لايه هاي هال يسوسو بحو برنام بحا la diyaarinayo iyo qamqaabadii say socoto ee hal isku soo baxo 10000 qof ayaan runaa 10000 oo qof bisa loo baahan yahay daljirka dhaxsan taala ka dhisto lacag aad isku dartaan aad aruurisan dadkaas meesha degaayo oo xarumaha ka dhiganaayo say raashin iyo nolol ugu sameystaan say meesha ugu noolaadaan inta ay joogan sida tahriir isku weer raashinkooda iyo noloshooda loo badbaadila waa in la sameeyaa waa in barnaamijkaas la horkaco waxaan leenahay ummadu magaalada muqdisho haysraacdo ummada magaalada muqdisho xuquuqdeeda marka la siiyo dadka banaadiriga ay xuquuqdooda iska diyaariyaan dadka la degan oo walaalahooda sii jareerta oo jareer weyn oo kale in xuquuqdooda siiyaan cid kale wax kule maanta maba jirto magaalada muqdisho cid kale maanta oo deegan kule maba jirto nin kasta hotel uu degan yahay xukunkaana u yimid barina haday dhamaato iska baxaya marka in cadaaladdaas laga shaqeeyo بنام بحيدا سلا دياري إن موشينك حلبانا دا اي دياريان أرنتا اي عوض الدود دي نطهي اي فلقين تي نو اي تهي انتا هلا السمي ويحي صوب بحانا واني قو حان قبا إن مقامك مقدشو ويحي كصوب بحي داد كا ديغان كا اولا شو حقوق دو اولا لسيو كواسنا اي متلان بارلوان كا اقل كسر اي اقل كوسا حتا اني وحكو يشان اي اللوبا هن يهي اديات باد امان سنتين waa idigistay saydigistay wa maasintiin waxaan leenahay farmaajo iyo kooxdiisu hadhacaan farmaajo waxaan leenahay walaalo waa fashilantay walaalo seediyo waa fashilantay oo ku bariyeena bulshadan koor wareeg nardhaaf naga tagaan ku leenahay waa ku bariyeena inta baan ka codsaneyna wax kale oo aan maanta ka rabno ma jirto in adeero meesha nabadda ahayd dimuqraadiyadeeda ku socoto ka dhaxbax bulshada iscasil sida Cabdullaahi Yuusuf markuu geesahaday ku fashilmay waa too iscasilay isasil baan ku leenahay aniga saas baan soo jeedinaa xilbanaadana waan ku boorineynaa mooshinkooda waan ku boorineynaa in shacabku soo baxo banaanbaxyadooda waan ku boorineynaa in maxkamadaha dadka deegaanka oo ma u badan loo dhiibo xeer ilaalinta dadka deegaanka loo dhiibo in macnaha ayagu ay noqdaan dadka wax xukumay ayagu maadaama ayagu ay kaliya yihiin dadka la xukumay maanta cid kale oo la xukumayo male maanta nin ma jarteen garow waa lagu xukumaa كي هبر جدل وحال لغو حكومة محال ده مقدشو لغو حكومة أبقال هبر جدل مرصدة حوال قال جعل محكمة داسي كود بوحان والله هداد محكمة ده تكتيد وأويسا داد كدبان ورقور قادي لغو قبسنا كو قبس كو قادي ميس أصدن كل لحظة كل أولالوش أبحينا سوا قور قادي لا محكمة عادلة مجرته وهداد شو شقتك نهر شقتك إذا ونحايان مجرته ina waa dad soo shaqo tago marka sharciigu hadawna sareen ina hadibay leedahay sharciigu hadawna oo nasaro oo nasareen dibay leedahay gaal shiraha fiiri waxa ku jira 180 nimba gurigiisi waxa lagu heesta nimba gurigiisi waxa lagu heesta intaas ayaa gurigiisa 3 sano asoo dhulkiisa ayaa 3 sano walaalkiisa ugu xirnaa ma ay ugu xirnaa xabsiga dhex 3 sano walaalkiisa ugu xiraa xuquuqda dhulkiisa ماخا دولمان ماخا اويس ودياش ور سجل واركيسين او اويي ودياش واركتين مالين كستو قف بال الدلا اسكري قدلنا مقالدا ايو معناها كلها فيونيا يا معناها حقوق الضد كان يا متلي يا ادودي يا كهرلي يا ما جرت عيد ما انت كهرليس ور ما انت نينكو كويرا مقدشو وانا نبات كجرتا والله انا نبات كجر نبات والله كجر قف كستو الهي درتي سكاغنو ليا ماني ما انت لما ديكر maanta hal qof maqaayad soo gala maqaayad dhan waa lagu kala cararaya canshuurta waxaa laga qaadaa baararka liido suuq bacaad suuq manboli
سوق محل ده سوق بكاره وحلقة قاعدة سوق يرها وحلقة قاعدة سوق عن أوكيا اللي معناها أوكيا اللي أفسون أوكيا اللي حلقة قاعدة سوق مدينة هل ودولار دي سوور بالمدينة بالمدينة تق عادي ما أنت نبرك أكو كل الجبي والله قدومي قبل كبرادر أيان وديجان كيسي مقالي دي سوى هاي تاني لا ودولار دي سال له لابا كيلومتر الله دي واسك روايد واحد واسك فيلم حبان يدل حس داين إلا لو تلحس تك جرس بالي على تك هروي على تك ده كله مشغولنا وحبان وا داين اللي جرس بالي ثمان سنة كورا لو تلحس تك ثمان سنة كورا يا ده كو أدل حس تكين ده كا إلا يا حبت السبوس أدل حس تك جري بركة إن داين إلا لو وصل كوبل جرا داين إلا لو تحس تك وحوين لقى قدي كو لو بومبوني وحان عن دعكر داين إلا وريك إذا لو تحس لو تحس لقشر بجرا لو دما شادي جري ما أنت وح بلا وضمة أنت أسباب حلقة غير دقيا إن وح لقوقت وربعات بابور كاد أنا سوق هذا تد كمل لا بكرت إسكويسك وإسكويسك بكارها ده تكتي ما قلي كرتين ما أنا كنا حيا كقول هاي أول نبضي أول نبضي إس دبك سبارة تال بابور كاد موجود بكرت نك أو مدحتويد هذا كار هاي سما أنا كله حتى جيت كان أو في يوغاندا الدقمدة وبر مرة وأنا كل حتى ممكن دبك هذا يزقزق بكرة وأنا كل حتى مرك مرك هو أنت معناها نبض اللي جوش شيء فيسبوك إذا اللي جوش شيء وركنتم كن أيضا وكبر ذنب على الديار يا اللي قلة دنا أبقي معناها قفكم التذكر بلع قفكم التذكر حمرت أيام اللي قلنا ولا كر مرك نبض عن وحا كيني كر تذكر ديجان كأي كيني كر دين ركراد أسكريين حقا بكران واي ما بيقى أنه ماشي وحا لقى قبلها كان نبضو وحا كيني كرو تدك الديقان كان وحا قواد ديقان كا تدك الديقان هدي داعضو النقضان ديقان كو ذا حبيستان سومالي ما لنتي اسكت ما دانا لها نقارسي مركا وحا لقو قبصد هوية وحا لقى هرددا كاكا هرددان اكو جرتين او بانتا افرتان توق او حلبانا دا اي وزير رد اي او بانتا ايدين شيقي والله انا اتكتكتان ونولشين اي اتكفكرتان وهذا سوى هذا الشتاء كل يوروب يكون ذي مدين برينا هدا واحد عن مشوا لكن دتك أبا هن بده إني دجانو ده نبدستان وهذاك كنا والمجالات مدشوا أنك قحين عن مالنا كأدين مركا أنت وحن كجورنا ورأق اللي وهالشقة حلوانا ده هالو هالو عدادي إني موشين ككيانان أفر يتوانك إلا يشان يتوانك ما حلو سنتور أو قبل كيانو إني موشين ككيانا سي لوجو عدايو سي هرمر لوجارو أدي أدب أدم هستين دقيس قاعد دقيستين سوونا كسنة عاي أفلق عدنا قف كو عاينا هاو هاري فكر كاري يدنا هذا هرؤوس عساد أقول ليستيد وبالله التوفيق والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته أدب أم هاتسنتي يا بولا